ہے خان؟ میں ایݙا پڑھا لکھا ہاں، تے بر چائی کھڑوتا ہاں یار، میں انگلینڈ لڳیا کھڑوتا ہاں۔ تے انہیں کجھ پتہ؟ میں ابو ہریرہ، تساں میرے یوٹیوب چینل ابو ہریرہ کھوکھر، تینوں لائک کرو، سبسکرائب کرو، جیڑھی ڳالھ اچھی لڳے کمنٹس کرو۔ اڄ اساں بالکل نیو ویڈیو گھن کے آئے ہیں، تساں ساݙے نال اینڈ تک رہوݨے۔ چلو ویڈیو دی طرف ویندے ہیں۔ میں ویندا پیام تے ٻاہروں بندہ آکھے، اسیں تیݙے نال آسوں، تھوڑے بندے ملے انہاں دے نال۔ اے کھڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ کیݙے؟ کاں ویندے پئے؟ کاں ویندے پئے؟ اے آہدن کاں ویندے پئے، لیکن اے آندے میݙے نال پئن۔ چلو آؤ ڄلو۔ راستے تے ٹردے ویندے، لیکن ٻئے سانوں بندے ملدے ویندے، ہک نواں بندہ بالکل سانوں مل ڳئے۔ اڳے میری ویڈیو چاہندا رہندے صلاح الدین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صلاح الدین، اڄ کیݙے کاں ویندے پئے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ گاؤں وچ یعنی کاشت تھیوݨا، او ہے ہݨ سروں، ٹھیک ہے؟ سروں دی صلاح الدین تھانوں لڑی بھن کے ݙکھائی۔ صلاح الدین، سروں ݙکھا انہیں، چل۔ ݙکھا، ݙکھا سروں۔ ݙکھا سروں، اے سروں تیار ہے۔ کھڑوتی ہے، تیار ہے سروں۔ پکی کھڑی ہے، تیار ہے انشاءاللہ۔ تیار۔ چلو، اڳاں اصل ویڈیو دا مقصد بھی ہے، اصل ویڈیو اساں بݨاوݨ جیڑھی ڳالھ تے ویندے پئے، ٹھیک ہے؟ چلو۔ جیݙے ویندے پئے ہیں، اساں پہنچݨ والے ہیں، اساں تقریباً تے پہنچ ڳئے ہیں تے پہنچݨ والے ہیں، ٹھیک ہے؟ تے صلاح الدین تے پچھے اے ودے، اساں اڄ تھانوں ݙکھاوݨے مکان، صلاح الدین تے میں جیڑھے مکان تھانوں ݙکھیندے، چلو ڄلو، مزہ آسی انشاءاللہ۔ چلو آؤ۔ چلو، چلو، صلاح الدین تے انٹر تھیندے پئے، حویلی دے وچ انٹر تھیندے پئے۔ ایݙے ݙیکھو ماشاءاللہ مکان چیک کرو، اے ماشاءاللہ مکان چیک کرو، مکان ٻہوں ہی پیارا تے ٻہوں ہی خوبصورت منظر ہے۔ تھانوں سین ݙکھیسوں تے پہلے پچھوں صلاح الدین کتنا خرچہ تھیا کھڑا ہے؟ 35 لکھ روپیہ تھیا کھڑے تے خرچہ۔ 35 لکھ روپے سائیں دا خرچہ تھیا پئے۔ چلو آؤ تھانوں ݙکھیندے ہیں جیڑھا مکان ٻہوں خوبصورت۔ تک تک کم ہے شروع تے واتی ماشاءاللہ کیݙے پیارے لڳدے پئن۔ ݙیکھو حال تک تاں رنگ ہی تھیندا ودا تے رنگ والے نال تھانوں ملیسوں، ٹھیک ہے۔ ڄلو تھانوں اندروں کمرے چیک کریندے ہیں۔ مکان چیک کریندے ہیں، آؤ۔ صلاح الدین ٹردا تے ٹردا۔ مکان آؤ تھانوں چیک کریندے ہیں۔ تو بس، لڳیا ہوا، لڳیا ہوا، جی، میڈیا کیمرہ۔ اے دروازے آئے کن، دروازے ݙیکھو، ماشاءاللہ، کتنے پیارے دروازے آئے کن۔ ہک، ݙو، ترائے، ترائے دروازے تے ٻیا ترائے، چھی دروازے آئے کن، نویں دروازے۔ مکان چیک کرو، مکان نکل ڳیا، مکان چیک کرو، چلو۔ اے ݙیکھو، اے مکان ہے، ماشاءاللہ، اے اللہ تیار تھیندے ودن، اے دروازے آئے پئن، دروازے لڳسن۔ اور پچھے انشاءاللہ وت ٻئی ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ نزدیک اے کیا شے؟ اے بھائی بوہے چیک کرو۔ اے کیا شے؟ باتھاں دے بوہے۔ اے ہن باتھ روماں دے بوہے، ٹھیک ہے، صلاح الدین جیڑھے ݙکھائے تھانوں۔ ہݨ بھائی اڳے تھانوں ٻئے کمرے ݙکھیسوں، چلو آؤ۔ اے میں تاں ݙسایا کہ کم شروع ہے، اسی جی کم شروع ہے، چیک کرو، رنگ والا آیا ودے، اسے وجہ کول اے سب کجھ لڳیاں پئے۔ تاں رنگ ہی ݙکھا سڳدے، رنگ ݙیکھ چیک کرا۔ رنگ بھائی اے گھاٹا رنگ ہے۔ گھاٹا رنگ ہے صلاح الدین، اے رنگ انہاں تے کلر تھیندا پئے، ٹھیک ہے، انشاءاللہ ٻہوں پیارا کلر تھیسی۔ پیارا کلر تھیندا۔ مکان ہن، اساں انہاں کول ہی پہنچ آئے ہیں۔ او کیندے مکان ہن، اڳے ساݙی بندہ ویڈیو چاہندا رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مکان ہن عمر انہاں دے۔ عمر سݨا، خرچہ تاں ٻہوں ڈھڳ تھیا کھڑا سی۔ ہاں، 35 توں 40 لکھ روپیہ خرچہ تھیا کھڑے۔ 35 توں 40 لکھ دا مطلب ہے صلاح الدین دا اندازہ، ٹھیک ہے، صلاح الدین اندازہ لائے 35 لکھ روپیہ، لیکن تیں 35 توں 40 آکھیا ہے۔ اچھا ݙیکھاں بھئی، انہاں ݙکھاوݨی ہے کہ مکان۔ آؤ، چلو آؤ۔ جنگلے تے ڄلے۔ اتے؟ چلو آؤ، عمر دے اتے ڄلوں، چلو آؤ، اساں ویندے پئے ہیں۔ اساں اتے ویندے پئے، اتوں کھڑ کے ݙیکھاں منظر ݙیکھسوں۔ ݙیکھاں اساں پہنچݨ والے اتے، تقریباً تاں پہنچ ڳئے ہیں، پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھو نظارہ چیک کرو، ماشاءاللہ کتنا ہی پیارا آندا پیا۔ تے ٻیا ݙو نہر وی نال ہے ساݙے گاؤں دی، او پئی ہے نہر، او سنڈی۔ اے سامݨے تھانوں نہر ݙیہدی پئی ہے، نہر سی کہ ساݙے گاؤں دی۔ اے ہے نہر، چیک کرو ماشاءاللہ۔ تے ٻیا اے سروں ہے جیڑھی میں صلاح الدین ٹپ کے اور آئے ہیں۔ اساں اڳے ݙکھائی ہے تے وت ݙیکھ گھنو۔ اے اساں اتوں، اتے ہݨ چڑھے کھڑے، اتوں ݙکھیندے پئے، چیک کرو ماشاءاللہ کتنا ہی پیارا منظر ہے۔ اے چیک کرو، اساں اتے چڑھے کھڑے ہیں، منظر چیک کرو اے۔ ماشاءاللہ کتنا ہی پیارا منظر ہے۔ تے تھانوں تلاں تھوڑی جھکا ݙے کیمرہ کروں۔ اے اتنی جھکی جاہ ہے، چیک کرو اے۔ کم والا خان جیڑھا سارا رنگ والا ودے، اوہی ودے، اس نال تھانوں ملینے۔ چلو عمر ملاؤں۔ ہݨ بھائی اے لتھے آنے نوں توں، ہݨ بھائی لائے آئے لتھے آنے پوڑیاں توں۔ ہݨ تلے آ ڳئے، ہݨ تھانوں تلے والا صاحب یکا نظارہ ݙکھیسوں تے ٻیا رنگ والے نال ملیسوں، ٹھیک ہے، چلو آؤ۔ مکان اندر، مکان چیک کرو، ماشاءاللہ کتنا ہی پیارا سین ہے۔ حال تک کم شروع ہے تے واتی تھانوں ݙکھیسوں جیلے کم مکمل ہو ڳیا۔ ہݨ اے چیک کرو تے ٻیا رنگ والے نال تھانوں ملینے ہاں۔ اے چیک کرو۔ رنگ والے کول پہنچ آئے ہیں تے ݙیکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨا، کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو نا؟ کیا ودا کریندے؟ واہ، مارا کھیݙدا کھڑوتا ہاں۔ اے ݙیکھو، اے پھل کھڑا بݨیندے، پتہ نہیں کنجے پھل بݨیندے۔ شروع دا تھیا کھڑے وے۔ اے سوہݨا لڳسی نا پھل؟ ہاں، مزہ کرے گا۔ مزہ کریسی۔ تے اتاں اڳے کیڑھا رنگ کیتے یکا اڳے؟ او تہاݙے سامݨے تے آ، تہاݙے نہیں، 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 نہیں۔ یار، کہیں نہیں ودیا۔ انہاں ݙسا یار، انہاں ݙسا کیڑھا رنگ کیتے؟ انہاں نوں پتہ لڳ ویسی، ݙیکھ گھنسن تاں۔ توں وی ݙسا، اللہ دا پتہ، توں رنگ والے نہیں، تینوں پتہ ہی کونی۔ ہیں خان؟ میں ایݙا پڑھا لکھا ہاں، تے برچ چائی کھڑوتا ہاں یار، میں انگلینڈ نہ ڳیا کھڑوتا ہاں۔ تے انہیں کجھ پتہ تاں ہوندا یار۔ ہیں؟ ہاں۔ کجھ پتہ تاں ہوندا ہے۔ بھائی یار، سارے رلے ملے کھیݙن۔ سارے ملک دے حالات خراب ہن، سارے رنگ والے انگلینڈ ونڄݨا چاہندے۔ تہانوں ݙکھیندے ہیں، ݙیکھو کیڑھا رنگ کیتا۔ پھل بݨیندا کھڑا، اوہی تہانوں ݙکھیندے ہیں۔ کمنٹ چ ݙساوے، ݙیکھیں پھل اتھاں سوہݨا لڳسی یا کوڑا لڳسی، ٹھیک ہے۔ ساݙے رنگ والے، اساں اینوں ٻیا کلر آہدے سے، لیکن اس ٻیا کلر اتھاں کیتا ہے۔ صلاح الدین تھاں یکے مکان ݙکھے، یکا منظر ݙکھے۔ چل صلاح الدین ݙکھا انہاں۔ اتھاں، اتھاں، اتھاں پچھے کھڑ کے اتھاں ݙکھا، ݙکھا انہاں پھریندا۔ یکے یکے ݙکھا ویندا مکان۔ ݙکھا ویندا، ݙکھا ویندا۔ کمنٹ چ ݙساوے کہ کنجے تھاں مکان لڳن۔ سانوں تاں ٻہوں ہی پسند آئن، ٹھیک ہے، انشاءاللہ تھانوں وی پسند آسن۔ ویڈیو اپݨا ولاگ بݨا کے تے ہݨ ویندے پئے ہیں تے ٹھیک ہے عمر بھائی۔ ٻہو چاہ پیو یار، چاہ۔ اے آہدے چاہ پیو، جلے آئے اسے لیے پچھا، جلے ویندے پئے اسے لیے پچھدا پئے، صلاح الدین ݙیکھ نا۔ ہاں، اے پکی زیادتی ہے۔ صلاح الدین زیادتی تے ہݨ اساں ویندے پئے، ٹھیک ہے عمر؟ ٹھیک ہے، اللہ حافظ، ٹھیک ہے۔ مکان واتی چلو ݙیکھ گھنے تے ماشاءاللہ۔ ہݨ ویندے پئے ہیں بس ٻاہر۔ بس ویندے پئے، ہݨ ٻاہر پہنچ آئے، اساں وی انہاں دے گھروں نکل آئے ہیں۔ تے مکان ٻہوں ہی ماشاءاللہ پیارے لڳن۔ حالے تک تاں کم شروع ہے، انشاءاللہ کم کمپلیٹ ہو ڳیا، وت تساں ݙکھیسوں، ٹھیک ہے۔ چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، تے جیڑھی ڳالھ اچھی لڳے کمنٹس کرو، ٹھیک ہے نا۔ تے ہݨ اساں انشاءاللہ ٻئے ولاگ نال ملسوں۔ ساری میری ٹیم موجود ہے، تے اساں ہݨ آہدے پئے ہیں اللہ حافظ۔ اللہ حافظ۔